ڪرايو آ. پيارو آ پيارو آ رب جو مهينو پيارو آ، تو آيو آ آيو آ آيو آ، تو پيارو آ پيارو آ امت جو مهينو پيارو آ، تو آيو آ آيو آ رمضان مبارڪ آيو آ. مصطفيٰ جي آهي امت، ان جي نه ملي آ برڪت. مصطفيٰ جي آهي امت، ان جي نه ملي آ برڪت. روزا رکو سڀئي، روزا رکو سڀئي، وري ڀاڳن ڀريو آيو آ آيو آ آيو آ رمضان مبارڪ آيو آ. تو پيارو آ پيارو آ امت جو مهينو پيارو آ. سبحان الله. حياتي ناهي ڇڏ غفلت، هاڻي رب جي ڪر تون عبادت. حياتي ناهي ڇڏ غفلت، هاڻي رب جي ڪر تون عبادت. زندگي پنهنجي تون وڃائي، زندگي پنهنجي تون وڃائي، باقي دنيا ۾ ڇا دل آيو آ آيو آ آيو آ رمضان مبارڪ آيو آ. جهومي جهومي آيو آ آيو آ رمضان مبارڪ، تو پيارو آ پيارو آ امت جو مهينو پيارو آ. خدا جو مهينو، شوبانا جو مهينو، رجب خدا جو مهينو، شوبانا جو مهينو، رمضان امت جو مهينو، رمضان امت جو مهينو، جيڪي قرآن سڌاريو آ آيو آ آيو آ رمضان مبارڪ آيو آ. تو پيارو آ پيارو آ امت جو مهينو پيارو آ. سبحان الله. مسرت علي سلمان فڪر ملي ويو آهي مدني جو در. مسرت علي سلمان مسرت علي سلمان فڪر ملي ويو آهي مدني جو در. مسرت علي سلمان فڪر ملي ويو آهي مدني جو در. هر مبارڪ رمضان وڃي، هر مبارڪ رمضان وڃي، مديني ۾ ملهايو آ آيو آ آيو آ رمضان مبارڪ آيو آ. تو آيو آ آيو آ مبارڪ آيو آ. تو پيارو آ پيارو آ امت جو مهينو پيارو آ. هاڻي آئون دعوت خطاب جي لاءِ عرض ڪندو پنهنجي مرشد ڪريم کي، پير طريقت، رهبر شريعت، حضرت قبلا پير سيد سردار محمد شاهه گيلاني دامت برڪاتهم العاليه سائين جي استقبال جي لاءِ پرجوش نعرو لڳايو. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير، مرشد جي آمد، مرشد جي آمد. اللهم صل على سيدنا ومولانا ومحبوبنا محمد وسلم. يا محبوب المصطفى، پنهنجي بارگاهه يا الله، محبوب المصطفى جي قربان محبوب جي صدقي رحمت، برڪت، برڪت يا الله، محبوب جي قدرن جي صدقي پهچ پير دستگير سوالين خالي بچا تڪبير، پنهنجي نالي رسول الله صدقي. بيڪار هون، بدڪار هون، تنهنجي نالي جي صدقي کان صلي الله تعالى الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ليلة القدر خير من ألف شهر. صدق الله مولانا العليم وصدق رسوله النبي الكريم العمين. يا هجي پرن وٽ، يا هجي پرن جي پچار، انهي ٻنهي ڳالهين ڪادار صدق قادر نه ڪري ڪنهن کي۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ مجھے محبوب اللہ پروان سبھی کے لیے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ موہاجا 11 نمبر مسلسل سفر جي ڪري وري هتي جيئن آيا هئم ته محبوب جي غلامي اجاگر جي ڪري آواز صاف نٿو ڏئي۔ بس 11 منٽ عرض ڪري دعا ڪنداسين۔ دعا ڪيو ته الله تبارڪ و تعاليٰ اسان سڀني کي محبوب جو سچو ۽ پڪو غلام بڻائي۔ هڪ دجالي دور اچي ويو آهي، دين جا دشمن طرح طرح جي ڪوششون ڪندي اسان مسلمانن کي ڪمزور ڪري رهيا آهيون۔ ان جا ٻيا دوستو، ته توهان اسان کي اهو رحمت للعالمين شفادار نبي مليو، ٻين نبين جي امت ايتري تائين جو انهن جي پشتون دين ڪتاب ڇڏي ڪري يهودين جي پويان لڳندا هئا، ڇو ته انهن جي عمر 5500 سال، 100 100 سال، هزار هزار سال ايتري عمر ٿي ويندي هئي، ايتري تائين انهن کان موت به وسري ويندو هو۔ پر منهنجا پيارا دوستو، هزارين سال گذرندي، پر منهنجا پيارا دوستو، محبوب مصطفيٰ جي امتين جي زبان سان لا اله الا الله جي ضرب نه وئي۔ ڇو ته الله تبارڪ و تعاليٰ پنهنجي محبوب کي رحمت للعالمين بڻايو۔ منهنجا محبوب جيستائين تنهنجي رحمت هوندي تيستائين عذاب نه ايندو۔ ڀلي بي دين پنهنجي طرح طرح جون ڪوششون ڪن، پر محبوب جا غلام پوئتي ڪونه، ڇو ته محبوب اسان کي ڪائنات جو سردار، محبت، عقيدت، پيار، ۽ توهان اسان کي محبوب ڪريم رحمت للعالمين پاڙي وارن سان سٺي سلوڪ ڪرڻ جو سبق، رحمت للعالمين اهڙو اسان کي مٺو سبق ڏنو آهي جو منهنجا پيارا دوست، اسان جي هر محبوب جي عاشق جي زبان تي منهنجا پيارا دوست، ڪائنات جي سردار صلي الله عليه وسلم تي قيامت تائين منهنجا پيارا دوست، محبوب تي درود و سلام جي زبان تي سوال هوندو۔ ڇو ته سرڪار صلي الله عليه وسلم تي اسان جي ڏاڏي حضرت آدم عليه السلام हज़रत आदम अलैहिस्सलाम खे जॾहिं जोड़ो मिलियो, जॾहिं अलाह तबारक व तआला हज़रत आदम अलैहिस्सलाम खे निंड जो ग़लबो ॾिनो आहे, जिब्राईल अमीन खे हुकुम थियो त ए जिब्राईल जी, मुंहिंजा मालिक ख़ालिक़ हज़रत आदम अलैहिस्सलाम खे जेका खॼे पासे ॿी पासरी आहे, इन मां बीबी हवा खे ठाहे। कंहिंखे ठाहियोसि? केरु थो चाहे? केरु? जिब्राईल अलैहिस्सलाम। केरु? छो? जिब्राईल ई थो चए। अलाह चवे कुन थी पओ, थी पओ न दुनिया वारनि खे ख़बर पवे त अलाह तबारक व तआला जिब्राईल अमीन खे हुकुम कयो त जिब्राईल तूं बीबी हवा खे ठाहे ॿिन्ही पासी मां। तॾहिं मां फरमायो औरत ॿिन्ही पासी मां ठहियल आहे, हिन खे सिधे करण जी कोशिशि न कंदो कर। जे सिधे करण जी कोशिशि कंदो त टुटी पवंदी, यानी भॼी पवंदी। पाण सम्झे थो, न त मां था सम्झायां त महबूब करीम रहमत लिल-आलमीन तो असांखे केॾो करम, केॾी इनायत कई आहे। महबूब करीम रहमत लिल-आलमीन इन करे मिसाल ॾिनो त ए मुंहिंजा ग़ुलामो, शैतान ॿिनि शख़्सनि खे पंहिंजे तख़्त तां लही करे काबुल बणाईंदो आहे। जेजो जेको तख़्त ते वेहंदो आहे, ॿिया शैतान एॾा के कोन सही गुनहगारी कराई आहे त शाबाश, मूं ते सवे क़तल कराया कोन शाबाश, को चवंदो त मूं हज़ारे क़तल कराया कोन शाबाश। हिकिड़ो मुंहिंजा क़ाइदो त जीअं जो शैतान ईंदो उहो चवंदो त मां तालिब इल्म खे भॼाए आयो आहियां, पोइ लही करे हुनखे तख़्त तां ठाकुर पाईंदो, तूं वॾो कमु करे आयो। वरी हिकिड़ो ॿियो शैतान ईंदो चवंदो साईं मां ज़ाल मुड़ुसनि खे विढ़ाए आयो। छा करे आयो? ज़ाल मुड़ुसनि जो झेड़ो बर्बादी। त महबूब तॾहिं फरमायो त ॿिन्ही पासे सिधे करण जी कोशिशि न कर, छो त थोरो बि कावड़ कंदे जेका रहमत अचणी हूंदी उहा बि वेंदी, शामत अची वेंदी, बर्बादी अची वेंदी। तॾहिं महबूब फरमायो त घर में जॾहिं अचे त अहिड़े तरह सां ईंदो कर जीअं न जो घर वारा चवनि त न जो ॿारु आयो आहे, महसूसु न कंदो को मर्द आयो आहे। इहो महबूब तो असांखे अदब सेखारियो आहे। दिलि करे थो सुभान अल्लाह। जिब्राईल अमीन खे जीअं जो मुंहिंजा प्यारा दोस्तो, अलाह जो हुकुम थियो त जिब्राईल हज़रत आदम अलैहिस्सलाम जे बीबी फ़ातिमा बीबी हवा खे ठाहियो, जीअं जो जिब्राईल अमीन बीबी हवा खे ठाहियो, हज़रत आदम अलैहिस्सलाम जीअं जो अखि खोली, ओ मुंहिंजा प्यारा दोस्तो, जीअं जो बीबी हवा खे ॾिठाए, ॾिसी करे वाली तलवार मां के मुंहिंजा मालिक हे तुंहिंजे लाइ अलाह तबारक व तआला फरमायो, आ आदम हे तुंहिंजे लाइ, आदम जी मुंहिंजा मालिक हक़ मुहर ॾे, मुंहिंजा मालिक ज़मीन न सोन न चांदी छा ॾियां। अलाह तबारक व तआला फरमायो त ए आदम, तूं घर लाइ न सोन ॾे, न चांदी ॾे, न मिल्कियत ॾे, न ज़मीन ॾे, बसि तूं मुंहिंजे महबूब काइनात जे सरदार रहमत लिल आलमीन ते दुरूद ओ सलाम जो नज़रानो ॾे। असांखे काॾे दुरूद ओ सलाम जो नज़रानो ॾिनो आहे त पोइ असां छो न पढ़ूं? अस्सलातु वस्सलामु अलैका या हबीबल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या नूरल्लाह। बड़े भाई हालत ख़बर रखण हिकिड़ी में टे दफ़ा रिवाज में त टे दफ़ा दुरूद ओ सलाम, ॿीअ में 20 दफ़ा महबूब ते दुरूद ओ सलाम पढ़ियो अथई। अञा दुरूद ओ सलाम पढ़ंदो वियो आहे इहो अगरि असांजे ॾाॾे हज़रत आदम अलैहिस्सलाम जो हक़ हो, असांजे ॾाॾे खे हक़ मोहर छा मिलियो? ॻाल्हायो। पोइ जे दुरूद ओ सलाम मिलियो त पोइ हुन जा वॾा दुरूद ओ सलाम न पढ़ंदा ॿियो छा पढ़ंदा? छो त असांखे ॾाॾे कोई सबक़ मिलियल आहे त हुनजे महबूब ते काइनात जे सरदार ते दुरूद ओ सलाम पढ़ो।